أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. ئىسلام ئەخلاقى ناملىق پروگراممىمىزنىڭ بىرىنچى بۆلۈمى ئارقىلىق سىلەر بىلەن يۈز كۆرۈشتۇق. پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى ئۇستاز ئابدۇلئەھەد ھاپىز. پروگرامما رىياسەتچىسى مەن ئابدۇلئەھەد ئوجات. ئۇستاز، پروگراممىمىزغا ۋاقىت چىقارغانلىقلىرى ئۈچۈن رەھمەت. ئاللا رازى بولسۇن. قىزغىن قارشى ئالىمىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن ئۆزلىرىدىنمۇ، ماڭا مۇشۇ پۇرسەتنى بەرگەنلىرىگە. ئاللا تائالا بۇ پروگراممىنى ئاڭلىغان پۈتۈن قېرىنداشلىرىمىزغا بۇ پروگراممىدىن ياخشى پايدىلىنىشنى نېسىپ قىلسۇن، ئىنشائاللا. ئامىن، ئامىن. ئەسلىدە ئۆزلىرىگە بىز رەھمەت ئېيتىشىمىز كېرەك، سىلىنى شۇ يەردىن چاقىرىپ، يەنە قىممەتلىك ۋاقىتلىرىنى ئالدۇق. ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈنكى پروگراممىمىز گۈزەل ئەخلاقنى قولغا كەلتۈرۈشتە نەپسىنى پاكلاشنىڭ ئەھمىيىتى دېگەن تېمىدا بولىدۇ. ئۇستاز، پروگراممىمىزنى باشلايلى. بىرىنچى سوئال بىلەن باشلىساق، نەپسىنى پاكلاش دېگەن نېمە؟ بۇ ھەقتە قىسقىچە چۈشەنچە بېرىپ ئۆتسە ئالدى بىلەن. خوش. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئەمدى بۇ گۈزەل ئەخلاق، ئىسلام بىزگە بۇيرۇغان گۈزەل ئەخلاق شۇ نەپسنى پاكلاشتىن باشلايدۇ. ئەمدى نەپسنى پاكلاش ھەققىدە ئۆتكەندە بىر پروگرامما قىلغان ئىدۇق. ئۇ يەردە بىر ئاز تەپسىلىي بەزى مەلۇماتلارنى بەرگەن. ئەمدى قىسقىچە بۇ نەپسنى پاكلاش دېگەن نېمە دېگەن سوئالغا جاۋاب بەرسەك، بۇ ئىنساننىڭ بۇ دۇنيادا ئىككى خىل ۋەزىپىسى بار. ئاللا تائالا ئىنساننى دۇنياغا يارىتىشتا، بىرىنچى، ئاللا تائالانى تونۇپ، ئاللا تائالاغا قۇلچىلىق قىلىش. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. مەن ئىنسانلار بىلەن جىنلارنى پەقەت ماڭا ئىبادەت قىلسۇن، ماڭا قۇلچىلىق قىلسۇن دەپ ياراتتىم. بۇ بىرىنچى بىزنىڭكى دۇنياغا يارىتىلىش غايىمىز، بىرىنچى ۋەزىپىمىز. خوش. ئىككىنچى ۋەزىپىمىز خەلىپىلىك ۋەزىپىسى. خوش. ئاللا تائالا ئىنساننى دۇنيادا خەلىپە، يەنى ئاللانىڭ قانۇنلىرىنى يەر يۈزىدە يۈرگۈزىدىغان ۋە بۇ دۇنيانى تەمىر قىلىپ گۈللەندۈرىدىغان ۋەزىپىمىز بار. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىشنىڭ ئالدىدا پەرىشتىلەرگە، إني جاعل في الأرض خليفة، مەن يەر يۈزىدە بىر خەلىپە يارىتىمەن، دەپ خەۋەر بەرگەن. يەنە قۇرئانى كەرىمدە، هو أنشأكم من الأرض واستعمركم فيها. يەنى ئاللا تائالا سىلەرنى زېمىندىن، مۇشۇ توپراقتىن ياراتتى ۋە ئۇ توپراقتا سىلىنى ياشىتىپ، ئۇ توپراقتا، ئۇ زېمىننى گۈللەندۈرۈش ئۈچۈن سىلىنى شۇنىڭغا ئىشلىتىدۇ دەيدۇ. خوش. بىزنىڭ مۇشۇ ئىككى ۋەزىپىمىز بار. ئەمدى ئاشۇ يەر يۈزىدە، بۇ زېمىندا مۇشۇ خەلىپىلىك ۋەزىپىسىنى ئورۇنلاش، دۇنيانى گۈللەندۈرۈش ئۈچۈن، ئەنە بۇ دۇنيادىكى ئاللا تائالا ياراتقان، هو الذي خلق لكم ما في الأرض جميعا، يەر يۈزىدىكى پۈتۈن نەرسىلەرنى سىلەرگە ياراتتىم دەيدۇ. شۇ مۇشۇ ياراتقان نەرسىلەردىن پايدىلىنىش، شۇنىڭغا ئىستىپادە قىلىشقا ئىنتىلىش بىزدە بىر كۈچ بار. بۇنى نەپس دەيمىز. خوش. بۇ نەپس دۇنيادىكى نەرسىلەردىن پايدىلىنىشقا ئىنتىلگەن ۋاقتىمىزدا، ئۇنىڭدىن كېيىن بۇ دۇنياغا ئىشلەيمىز. جاپا تارتىپ ئىشلەپ، شۇ ئارزۇيىمىزنى، نەپسىمىزنىڭكى ئارزۇلىرىنى، ئىستەكلىرىنى نېمە قىلىمىز؟ ئورۇنلايمىز. بۇنىڭ بىلەن ئاللا تائالانىڭ يەر يۈزىنى تەمىر قىلىش، گۈللەندۈرۈش دېگەن بىر ۋەزىپە ئادا بولىدۇ. ئەمدى بۇ ۋەزىپىنى بەرگەن بۇ نەپس، بۇ ئۆزىنىڭكى چېكىدىن ئېشىپ كېتىدۇ. بۇ نېمەتلەردىن پايدىلىنىشتا ھېچكىمگە بىر پايدىلىنىشقا يول قويماي، ھەممىنى مېنىڭ بولسا بولاتتى، مەنلا پايدىلانسام بولاتتى دەپ، بۇ ئۆزىنىڭ چېكىدىن ئېشىپ كېتىدۇ. ئەمدى ئىنساننىڭ ئەڭ ئاجىز نۇقتىسىمۇ مۇشۇ نەپسى ئەمدى. خوش. شەيتان بىزنىڭكى ئىمتىھان ئۈچۈن يارىتىلغان دۇنيادىكى ئەبەدىي دۈشمىنىمىز شەيتان. بۇ شەيتانمۇ بىزنى ئاشۇ ئاجىز نۇقتىمىزدىن، ئاشۇ نەپسىمىزدىن، ئاشۇنى قولغا كىرگۈزۈۋېلىپ، شۇنىڭدىن بىزنى يولدىن چىقىرىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز قانداق قىلىشقا موھتاج؟ نەپسىمىزنى پاكلاشقا، نەپسىمىزنى تەربىيەلەشكە، نەپسىمىزنى تىزگىنلەشكە، نەپسىمىزنى ئاللا تائالا بىزگە سىزىپ بەرگەن دائىرە ئىچىدە ھەرىكەت قىلىشقا موھتاج. نەپسنى پاكلاش دېگىنىمىزنىڭ مەنىسى مۇشۇ. ھېلىقى نەپس، بەزىلەر ھېلىقى نەپسىنى ئۆلتۈرۈش دەپ مۇنداق دەيدۇ. بۇ نەپسىنى ئۆلتۈرۈش، ئىنساننىڭ نەپسى ئۆلسە، ئىنسان ئۆزى يوقالغان بولدى. ئىنساننىڭكى ھېچبىر رولى بولمايدۇ بۇ دۇنيادا. چۈنكى نەپس بولمىسا، ئىنساننىڭكى ھېچقانداق نەرسىگە قىزىقمايدۇ، ھېچقانداق نەرسىنى قىلغۇسى كەلمەيدۇ، ھېچقانداق بىر ئىشقا، نەرسە ئىجاد قىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بىزگە نەپس بەرگەن. ئەنە شۇ بۇ نەپسنى ئاشۇ ئاللا تائالا يەنە بىزگە قۇرئاندا، پەيغەمبىرىمىزنىڭكى ھەدىسلىرىدە كۆرسەتكەن بويىچە شۇ دائىرىنىڭ ئىچىدە بۇ نەپس ئارزۇلىرىنى، نەپسنىڭ ئىستەكلىرىنىمۇ ئاشۇ دائىرىنىڭ ئىچىدە شەرىئەتكە ئۇيغۇن شەكىلدە قاندۇرۇش، ئۇنى يوق ئېتىش ئەمەس. قاندۇرۇش، دائىرىدىن چىقىپتىمەن، تېخىمۇ مەن ئاشۇ چېگراسىز، ھۇدۇدسىز مەن مۇشۇنداق پايدىلىنىپتىم دېگەن يەردىن تىزگىنلەپ، ئۇنى دائىرىنىڭ ئىچىدە تۇتۇش. پاكلاشتىن مەقسەت شۇ. ھە، شۇ دېمەك، يەنى نەپسىنى پاكلىغان ۋاقتىدا نەپسىمىز ئاجىزلاپ قالماي، ئۆلۈپ قالماي، تېخىمۇ كۈچىيىدۇ. يەنى بىز زېمىندا خەلىپە بولۇشتىن ئىبارەت بۇ ۋەزىپىنى تېخىمۇ ياخشى ئادا قىلغىلى بولىدۇ. خوش. ئەمدى بۇ يۇقىرىدا نەپسىنىڭكى پاكلاشنى مۇھىملىقىنى بىلىپ ئۆتتۇق. ئەمدى بۇنىڭغا قارىتا ھۆكمىنى ۋە بۇ نەپسىنى پاكلاشنىڭ ھۆكمىنى ۋە بۇنىڭغا قارىتا ئۆلىمالارنىڭكى كۆز قارىشى قانداق؟ بۇ ھەقتە قىسقىچە چۈشەندۈرۈپ ئۆتسىلە. نەپسنى پاكلاشنىڭ ھۆكمى پەرز. پەرز دەرىجىلىك بىر ئىبادەت. ئەمدى بۇ ئىمام غازالى بۇ پۈتۈن ئىنسان، ھەر بىر ئىنساننىڭ نەپسىنى پاكلىشى پەرزى ئەين دەپ كۆرسىتىپتىكەن. ئانىڭدىن كېيىن ماۋۇ باشقا كۆپچىلىك ئالىملار ھەممە ئادەمگە پەرزى ئەين ئەمەس، بۇ پەرزى كىپايە. ئاشۇ نەپسىدە پاكلاشقا تېگىشلىك ئىللەت بار كىشىلەرگە پەرزى ئەين بولىدۇ. نەپسىنى ساقلىيالايدىغان، مەسىلەن، پەيغەمبەرلەرگە ئوخشاش، بۇلارغا پەرزى بولمايدۇ دەپ مۇنداق چۈشەندۈرۈلگەن. ئەمدى بىز بۇ نەپسنى بۇ پاكلاش، بۇ مەسىلىنىڭكى بىر ئۆمۈر بويىچە بولىدىغان ئىش ئەمدى بۇ. بۇ بىر ۋاقىتلىق بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنى ئويلىغان ۋاقتىمىزدا بۇ نەپسنى پاكلاش ھەقىقەتەن بەك مۇھىم. شۇ پەرز دەرىجىلىك ئىبادەت ئەمدى بۇنىڭ ھۆكمى. ئەگەر ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا قۇرئاندا، ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها دېدى. خوش. يەنى ئاللا تائالا نەپسكە قەسەم قىلىپ، بۇ نەپسنى ساغلام بىر شەكىلدە ياراتقانلىقىنى قەسەم قىلىپ، ئۇنىڭدىن كېيىن دېدىكى، بۇ نەپسكە ھەم ياخشىلىققا ماڭىدىغان، ياخشى ئىش قىلىدىغان، ياخشىلىققا ئىنتىلىدىغان بىر خىل قابىلىيەت، ھەم يامانلىققا، ئەمدى ئاۋۇ دۇنيادىن پايدىلىنىشقا ئىنتىلگەندىكىن ئەمدى يامانلىققىمۇ ماڭىدىغان، گۇناھ ئىشلەيدىغانغىمۇ بىر قابىلىيەت. بۇ ئىككى قابىلىيەتنى نەپسكە ئىلھام قىلدىم، بەردىم دەيدۇ. خوش. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ نەپسىمىز ھەر ئىككى يولغا ئوچۇق. قايسىنىڭغا باشلىساق، شۇنىڭغا ماڭغىلى بولىدۇ دېگەن گەپ. ئىمتىھانمۇ مۇشەدە. بىزنىڭ ئىمتىھانىمىزمۇ مۇشەدە. شۇڭا ئايەتنىڭ ئاخىرى نېمە دەيدۇ؟ قەد ئەفلەھە مەن زەككاھا. نەپسىنى پاكلىغان، نەپسىنى ئاشۇنداق تىزگىنلەپ تۇرغان كىشىلەر نىجات تاپىدۇ. توغرا يولدا ماڭالايدۇ، گۇناھ مەسىيەتلەردىن ساقلىنىپ قالالايدۇ. ئەمما نەپسىنى پاكلىمىغان، نەپسىنى ئاشۇنداق بولۇشىغا قويۇۋەتكەن، نەپسىنى تەربىيە قىلمىغان ئادەم، ئۇ نېمە قىلىدۇ؟ زىيان تارتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بىز بۇ نەپسىنى پاكلاشنى ئومۇمەن قىلىپ پەرز، يەنى پەرز دەرىجىلىك ئىبادەت دەيمىز ئەمدى. ئۇنداقتا، مەسىلەن، بۇ ئاشۇنداق نەپسىي كېسەللەر بار ياكى بولمايدۇ، ئاشۇنداق كېسەللەرگە چۈشۈپ قېلىش ئېھتىمالى بولغان ئىنسانلار ئۈچۈن پەرز، مەسىلەن، پەيغەمبەرلەردەك بۇنىڭدىن خالىي كىشىلەر ئۈچۈن پەرز ئەمەس، لېكىن نەپسىنى پاكلاپ تۇرۇش شۇنىڭ تېخىمۇ نەپسىي جەھەتتىن كۈچلىنىشى ئۈچۈن پايدىلىق دەپ قارىساق بولىدۇ. كېرەك ئەمدى، لازىم. چۈنكى بۇ ھەتتا يۈسۈپ ئەلەيھىسسالام، «وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء» دېدى. ئۇ ئۇلۇغ پەيغەمبەر ئەمدى. مەن ئۆزۈمنىڭ نەپسىنى ئاقلىمايمەن. نەپس دېگەن ئىنساننى ئۇنداق يامانلىققا بۇيرۇتقان نەرسە. بۇنىڭدىن چىقىدۇكى، بۇ كىم بولۇشىدىن قەتئىينەزەر ئەمدى ھەممە كىشى شۇ نەپسىنى تىزگىنلەپ تۇرۇشقا كېرەككەن، لازىم. ئاللا رازى بولسۇن. يەنە بىر مەسىلە ئەمدى، يۇقىرىدا دەپ ئۆتتۇق، ئۇ نەپسىنى پاكلاش مۇھىم پەرز دېدۇق. ئەمدى بۇ ئىنساننىڭكى بەدىنى جەھەتتىن كېسەل بولغاندەك ئىنسانلار نەپسىي جەھەتتىنمۇ بۇنداق كېسەل بولامدۇ؟ بۇنى داۋالاش ياكى پاكلاش تېگىشلىكمۇ؟ بۇ ھەقتە بىر قىسقىچە چۈشەنچە بېرىپ ئۆتسىلە. ئەلۋەتتە. بۇ ئىنسان بەدىنىي جەھەتتىن كېسەل بولغىنىمىز زاتەن ھەممىمىزگە مەلۇم. كېسەل بولغاندىن كېيىن ئۇنى داۋالاپ ساقايتىشقا توغرا كېلىدۇ. بۇ نەپسىمۇ روھىي كېسەل دەيمىز، مەسىلەن. بۇ نەپسنىڭكى كېسەللىرى ئەمدى بەزى كىتابلاردا ئەمرادىل قۇلۇب، يەنى قەلب كېسەللىرى دەپمۇ ئاتىلىدۇ. بۇ نەپسنىڭ كېسەللىرى نېمە دېسە، شۇ نەپسنىڭ كېسەللىرى ئاشۇ ناچار ئەخلاقلار، يامان ئادەتلەر، ئۆزىنىڭكى ئاشۇ نېمىسىدە تۇرماسلىق دېگەنگە ئوخشاش مۇشۇنداق بىزنى يامان يولغا باشلايدىغان ھەر خىل كېسەللىكلەر بار بۇ نەپسنىڭكى. مەسىلەن، ئەمدى بۇ كېسەللەرنى مۇنداق قىسقىچە بىر خۇلاسىلەپ ئۆتسەك، بۇ قېتىمقى پروگراممىدا ۋاقىت، بۇ ھەقتە تەپسىلىي توختىلىشىمىز مۇمكىن. مەسىلەن، قانداق-قانداق كېسەللەرنى بۇنىڭغا پاكلاش كېرەك، مەسىلەن، بۇ ھەقتە. ئەمدى ئۆلىمالار بۇ بىرىنچى قېتىم شۇ شىرك، نەپس كېسەللىرىنىڭكى ئەڭ بىرىنچىسى، نەپسنى پاكلاشقا تېگىشلىك ئىشنىڭ بىرىنچىسى شىرك دەيدۇ. ئۇنىڭ قالسا رىيا. بىر ئىش قىلسا خەقلەرگە كۆرسىتىپ قىلىشنى ياخشى كۆرىدىغان، ماختىنىشنى ياخشى كۆرىدىغان. ئۇنىڭدىن قالسا كىبىر، ئۆزىنى چوڭ تۇتۇش، باشقىلارنى ياراتماسلىق دېگەنگە ئوخشاش. ئۇنىڭدىن قالسا ئۆجب دەيمىز ئەمدى. ئۆزىنى، ئۆزىگە تەمەننا قىلىش. مەن مۇنداق ئادەم، مەن مۇنداق ئىبادەت قىلىپ كەتتىم، مەن مۇنچە ھەج قىلغان، مۇنداق دېگەنگە ئوخشاش. ئىبادىتى بىلەن ۋە يا ياخشىلىقى بىلەن ماختانغان ياكى شۇنداق. ھەسەت، چىدىماسلىق، كىشىلەرگە ھەسەتخورلۇق قىلىش، باشقىلارنىڭغا ياخشىلىق گەپ قىلىشىنى ئىستىمەسلىك، بېخىللىق، قولغا مال دۇنيا كەلسە، ئۇنى ھېچكىمگە ياردەم بەرمەسلىك، ئاللانىڭ يولىدا خەجلىمەسلىك. ئۇنىڭدىن كېيىن بەزى ئادەمنىڭكى بۇ كېسەللىكنىڭ بىرسى ناھايىتى قاتتىق ئاچچىقى يامانلىق، ئۆزىنى باسالماسلىق. بۇمۇ سوڭرا ئاخىرسىدا ئادەمنى بىر يامان ئاقىۋەتكە ئېلىپ بارىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەڭ يامىنى دۇنيا سۆيگۈسى. بۇ دۇنيانى ناھايىتى قاتتىق ياخشى كۆرۈپ كېتىپ، شۇنىڭ بىلەن پۈتۈن ھېلىقى قىممەت قاراشلىرىنى ئۇ دۇنيا ئۈچۈن پىدا قىلىدىغان. شۇڭا رەسۇلۇللا ھېلىقى ئابدۇد دىنار ھەدىستە شۇنداق دەيدۇ. پۇلنىڭكى قۇللىرى. مۇشۇ، ئۇنىڭدىن باشقىمۇ جىق ئەمدى. مۇشۇنداق بۇ نەپسنىڭكى نېمىلىرى، كېسەللىرى بار. ئەمدى بۇ كېسەللىكلەرنى ھەر بىرىنى بۇ قانداق پەيدا بولىدۇ، قانداق داۋالاش بولىدۇ، ئىنشائاللا كەلگۈسىدە بۇنى ئىنشائاللا توختىلامىز. ئىنشائاللا، ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. ئەمدى ئىنسان ئۆزىدە يۇقىرىدا دېگەندەك بىر قانچە كېسەللەرنىڭ بارلىقىنى تەسبىت قىلىپ بىلدى. ئەمدى بۇ ۋاقتىدا بۇنى قانداق قىلىش كېرەك ئىنسان، مەسىلەن؟ بۇنىڭكى پاكلىنىشنىڭ يوللىرى قايسى؟ بۇ ھەقتە قىسقىچە چۈشەندۈرۈپ بەرسىلە. ئەمدى نەپسىنى بۇ كېسەللەردىن پاكلاش، بۇ ئاۋۋالەن نەپسىمىزنى مۇشۇ دېگەن كېسەللەردىن ھەر بىرىدىن پاكلايمىز. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئورنىغا ئۇنىڭكى بىر ياخشى ئەخلاقنى ئۇنىڭدا يەرلەشتۈرىمىز ئەمدى. مەسىلەن، شىركنىڭ ئورنىغا تەۋھىدنى يەرلەشتۈرىمىز، رىيانىڭ ئورنىغا ئىخلاسنى يەرلەشتۈرىمىز، تەكەببۇرلۇقنىڭ ئورنىغا تاۋازۇنى، مۇشۇنداق ئەمدى. بۇنىڭمۇ ئەمدى بۇنداق يوللىرى بار. بۇنىڭمۇ ئۇ ئاسان ئىش ئەمەس. ئەمدى قىلىشقا تېگىشلىك يوللىرى بار. شۇ يەردە بىر نېمە قىلساق، يەنى يۇقىرىقى دېگەندەك، نەپسىنى پاكلاپ بولدۇق، ئۇنىڭدىن كېيىن يەنە كېسەل بارلىقىنى بىلدۇق. بۇ ۋاقىتتا ئەمدى بىز بىر قېتىملا ۋاي مەن نەپسىمنى پاكلىدىم دەپ بىر مۇددەت تەقۋادار بولۇپ، ياخشى ئىشلارنى قىلىپ قويۇپ، كېيىن تاشلىۋاتماي، بۇنى داۋاملاشتۇرۇش، بۇنىڭ ئورنىغا ياخشى، گۈزەل ئەخلاقلارنى يەرلەشتۈرۈش مۇھىم دېمەكچى، شۇنداقمۇ؟ ئەڭ مۇھىمى ئاشۇ ئەمدى. ئۇنى مەسىلەن، بەدەندىكى كېسەلنى داۋالىساق، ساقىيىدۇ، ئۇنىڭدىن كېيىن تۈگەيدۇ ئەمدى. ئەمما نەپستىكى كېسەلنى داۋالىساق، ئۇنىڭ ئورنىغا ياخشى بىرنى يەرلەشتۈرۈپ، ئۇ ئورنىنى توشقۇزمىساق، ئۇ نەپس يەنە كېتىپ قالىدۇ، يەنە كېسەل بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن، شۇڭا باشتىمۇ دېدۇق، نەپسنى پاكلاش بىر ئۆمۈر. شۇڭا خۇددى، خوش. ئەكبەرۇل جىھاد، جىھادۇن نەفس دەپ. خوش، خوش. شۇ. يەنى ئىنسان ماددىي ئوزۇققا ئېھتىياج بولغاندەك، داۋاملىق مەنىۋى ئوزۇققا ئېھتىياج بولىدۇ بىر ئۆمۈر دېمەكچى. شۇنداقمۇ، ئۇستاز؟ خوش. ئەمدى، خوش، بۇيرۇسىلە. نەپسنى پاكلاشنىڭ يوللىرىغا كەلسەك، ئەمدى قانداق پاكلايمىز، قايسى قايسى ئىشلارنى قىلىمىز نەپسنى پاكلاش ئۈچۈن دەپ. ئەنە بۇنىڭكى، بۇ نەپس ئالىملىرى، بىزنىڭ دىنىي ئالىملار ئورتاقلىشىپ، بۇ تەجرىبىدىن ئۆتەپ بولغان يوللار. بۇ بىرىنچىسى، نەپسكە ئادىل مۇئامىلە قىلىش. نەپسكە ئادىل مۇئامىلە قىلىش دېگەن ئىنسان ئۆزىنى، ھېچكىم ئۆزىنى يامان دېگۈسى كەلمەيدۇ ئەمدى. بىر خاتالىق ئۆتكەزسە، بىر خاتالىق ئۆتلەپ قالسا، ئۇنىڭ ئۇ خاتالىقتا، مەسىلەن، ئۆزى گۇناھكار بولسىمۇ، ئۇ گۇناھنى ئۈستىگە ئالغۇسى كەلمەيدۇ. قارشى تەرەپتىكىنى، يەنە بىر تەرەپتىكىنى ئۇنى گۇناھ قىلىپ، ئۆزىنى مۇشۇنداق قىلماسلىق. نەپسىگە ئادىل ھۆكۈم قىلىش دېگەن، ئەگەر نەپسىدىن بىر خاتالىق ئۆتەلگەن بولسا، ئۆزىدىن بىر خاتالىق ئۆتەلگەن بولسا، ئۆزىنىڭ نەپسىگە سەن مۇشۇ خاتالىقنى قىلدىڭ، مۇشۇنى قىلمىغان بولساق، ما ئىش بولمايتتى دەپ، ئۆزىنىڭ خاتالىقىنى تونۇش. يۇقىرىدا ئوقۇغان يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى «مەن نەپسىمنى ئاقلىمايمەن» دېگەن گېپىمۇ ئەمدى يۈسۈپ ئەلەيھىسسالام نەپسىگە يېڭىلگەنلىكى ئۈچۈن ئەمەس. بۇ نەپسىنىمۇ ھېلىقى پەقەتلا پاك، مېنىڭ نەپسىم ھېچ گۇناھ قىلمايدۇ دېمەسلىك، يەنى. بۇ بىرىنچى. بۇنى قىلىپ تۇرغان ئادەم نەپسىنىمۇ ئۇ چاغدا نەپسىدىكى خاتالىقنى كۆرەلەيدۇ. نەپسىدىكى كېسەللىكلەرنى كۆرەلەيدۇ. ئەمما كۆزىنى يۇمۇپ، مېنىڭلا دۇرۇس، مەنلا، مەن نېمە قىلمىسام، جازا ئالمىساملا بولاتتى دەپ مۇنداق قارىسا، ئۇ چاغدا ئۇ ئىنساپسىزلىق قىلغان بولىدۇ. ئىككىنچىسى، نەپسى ئۈچۈن ئىنتىقام ئالماسلىق. ئەمدى ئاللا تائالا ئىنساننىڭ نەپسىدە ئۆزىنى قوغداش ئۈچۈن ئۆزىگە كەلگەن بىر زىيان، بىر، مەسىلەن، بىر نەرسىنى تولدۇرۇش ئۈچۈن ئۇ ئىنتىقام تۇيغۇسىنى بەرگەن. ئىنتىقام تۇيغۇسى ئەسلى يامان نەرسە ئەمەس. ئەسلى بۇ يولى بىلەن ئىشلىتەلىسە توغرا. ئۆزىدىن، مەسىلەن، ئىنسانغا بىرسى بىر يامانلىق قىلدى، بىر ناھەقچىلىك قىلدى. ئۇنىڭدىن ئىنتىقامىنى ئېلىش ئۇنىڭ ھەققى. ئاللا تائالا ئىنسانغا بۇ تۇيغۇنى بېرىش بىلەن بىرگە قۇرئانى كەرىمدە بۇ ھەقنىمۇ بېرىدۇ. إذا عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به. ئەگەر سىلەر بىرىگە جازا بەرمەكچى بولساڭلار، ئاشۇ سىلىگە قانچىلىك زىيان يەتكەن بولسا، شۇنچىلىك جازا بېرىڭلار دەيدۇ. بۇ ئەمدى ھەققى، ئەمدى نەپسىنىڭ ھەققى. ئەمما لېكىن پەزىلەت جەھەتتىن ماۋۇ ھەق ئەمدى. پەزىلەت جەھەتتىن ئاشۇ ھەققىدىن ۋاز كەچسە، ئاشۇ ئىنتىقام ئالمىسا، بۇ چاغدا نەپسىنى تېخىمۇ بەك نېمە قىلىپ تىزگىنلىگىلى بولىدۇ. بۇنىڭكى ئىنسانغا بولغان كېيىنكى كېلىدىغان پايدىسى ناھايىتى بەك چوڭ بولىدۇ. شۇڭا ئاللا تائالا نەپسكە نېمە قىلىپ، رۇخسەتنى بېرىپ بولۇپ، نېمە دەيدۇ؟ ولمن صبر وغفر إن ذلك من عزم الأمور. سېنىڭ نەپس ئېلىش ھەققىڭ بار، نېمەڭنى، ھەققىڭ، ئىنتىقامىڭنى. ئەمما سەۋر قىلساڭ، كەچۈرۈۋەتسەڭ، ئۇمۇ بىر ئىنسان ئەمدى قېرىندىشىڭ، مۇسۇلمان قېرىندىشىڭ يا ئۆزۈڭنىڭكى بىر تۇغقان قېرىنداشلىرىڭ بولىدۇ ئەمدى. كەچۈرۈۋەتسەڭ، بۇ ناھايىتى بەك من عزم الأمور دېگەن ئەڭ ئىرادىلىك كىشىلەرنىڭ قىلالايدىغان ئىشى. مۇشۇ ئىشنى قىلالىسا، ئۇ چاغدا ئۇ كېيىنكى نېمىسى، كېيىنكى پايدىسى ناھايىتى چوڭ بولىدۇ. شۇڭا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەخلاقىدىن بىرى ئۆز نەپسى ئۈچۈن ئىنتىقام ئالمايتتى. ئۆزىگە بىرسى تىللىسا يا نېمە قىلسا جاۋاب بەرمەيتتى. ئەمما دىنغا، ئاللانىڭ دىنىغا زەرەر يەتسە، ئۇ چاغدا ئۇنىڭ ئۈچۈن ئىنتىقام ئالاتتى. يەنە ئاللا تائالا قۇرئاندا ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن دەيدۇ. يامانلىققا يامانلىق بىلەن قارشىلىق بېرىش بىرگە بىر جائىز بولسىمۇ، ئەمما ھېچ ئوخشاش بولمايدۇ ئەمدى. يامانلىققا يامانلىق بىلەن قارشىلىق بەرگەن چاغدا نەپسىمىزنى ئارام ئالدۇرىمىز. نەپسىمىزنى بىر ئۆز ئىنتىقامىمنى ئېلىۋالدىم دەپ. لېكىن بۇ، يەنى، نېمە بولمايدۇ. شۇڭا ادفع بالتي هي أحسن، ئەڭ ياخشى يول بىلەن مۇداپىئە قىلغىن دەيدۇ. شۇنداق قىلسا، ئۇ چاغدا فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. ئاشۇنداق يامانلىق كەلگەن كىشىگىمۇ ياخشىلىق قىلىش ئارقىلىق، بىر ياخشى بىر ئۇسلۇبتا ئۇنىڭغا نېمە قىلساڭ، ئاشۇ دۈشمىنىڭ بولغان ئادەم بىلەن كېيىن دوست، ئاشۇ ھەمىم، يەنى ئەڭ سەمىمىي دوستلۇققا ئايلىنىپ قالىسەن. ئاللا تائالامۇ ئا ئادەمنىڭ قەلبىگىمۇ بىر دوستلۇق سالىدۇ، ئۇنىڭغىمۇ بىر پۇشمانلىق بېرىدۇ. بۇنىڭ بىلەن قېرىنداشلار ئوتتۇرىسىدا دوستلۇق بولىدۇ. بۇ ئىككىنچىسى. ئۈچىنچىسى، نەپسنى، بۇ نەپس ئاشۇنداق ئىنساننى يامانلىققا باشلايدىغان نەرسە بولغاچقا، ئىنسان ئۆزىنىڭ نەپسىنى ئۆزى ئەيىبلەپ تۇرۇشى كېرەك. باشقا ئادەم بىزنى ئەيىبلىسە خاپا بولايمىز. خوش. باشقىسى سىلەر ئانداق قىلدى، مۇنداق قىلدى، سىلىدە مۇنداق بىر ئەيىب باركەن دېسە، ئۇ كۆڭلىمىزگە تېگىدۇ. ئەمدى ئۇنىڭ ئۈچۈن ئۆزىمىز بىر يالغۇز يەردە ئولتۇرۇپ، پات-پات بىر نەپسىمىزگە بىر ھېسابقا چېكىپ، ئۆزىمىز نەپسىمىزنى ئەيىبلىسەك، سەندە مۇنداق، مۇنداق ئەيىبلەر بار دەپ. ئۇ چاغدا ئۇ نەپسىمىزگە بىز ھاكىم بولالايمىز. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا. يەنى سىلەر ھېسابقا چېكىلمەستىن، سىلىدىن ھېساب ئېلىنماستىن بۇرۇن ئۆزۈڭلاردىن ئۆزۈڭلار ھېساب ئېلىڭلار دەيدۇ. خوش. بۇ مۇشۇنداق، مۇشۇ يول ئارقىلىق بىز نەپسىمىزنى پاكلىيالايمىز ۋە ئۇ نەپسىمىزگە ياخشى ئەخلاقلارنى كەلتۈرەلەيمىز. خوش. تۆتىنچىسى ھەمدە خوش. ياخشى كىشىلەر بىلەن كۆپرەك باراۋەر بولۇش. خوش. ئىنسان يالغۇز قالغان چاغدا ئۇنىڭ نەپسى ئۇنى ئالدىغا سېلىۋالىدۇ. ئۇ نەپسنىڭ ئارقىسىغا شەيتان كىرىدۇ. ئىككىسى بىر يولاپ بۇ ئىنساننى كۆپ ۋاقتىدا يېڭىۋالىدۇ. خوش. شۇنىڭ بىلەن ھېلىقى نەپسىمنىڭ كەينىگە كېلىپ قىپساپتىمەن دەيدىغان گېپىمىز بارغۇ ئەنە. خوش، خوش. گۇناھ ئىشلىسەك. خوش. شۇ نەپسىمىزنىڭ ئارقىسىغا كىرىپ سالىمىز. بۇنىڭغا ياردەمچى بولۇش ئۈچۈن ئاشۇنداق ياخشى، سالىھ كىشىلەر بىلەن دوست بولاپ، سالىھ كىشىلەر بىلەن ئولتۇرۇپ قوپاپ، ئاشۇنىڭ ۋەز-نەسىھەتلىرىنى ئاڭلاپ قىلساق، بۇ بىزگە ياردەمچى بولىدۇ ئەمدى. نەپسىمىزنى پاكلاشقا، ياخشى ئىشلارنى قىلىشقا، ياخشى كىشىلەرنى ئۈلگە ئېلىشقا، ياخشىلىقنى كۆرگەندىكىن ئۇنىڭ ياخشى ئىكەن دەپ، ئۇنىڭ قىلغان ياخشىلىقىنى قىلىمىز. بۇ، شۇڭا رەسۇلۇللانىڭ ھەدىستە ھېلىقى ياخشى دوست ئىپار ساتقۇچىغا ئوخشايدۇ. خوش. ئۇنىڭكى بارساڭ، ساڭا چىرايلىق خۇش پۇراقنى پۇرايسەن دېگەن. يامان دوست تۆمۈرچىنىڭ كۆۋرۈكىنى باسقانغا ئوخشايدۇ. مۇشۇمۇ ئىنسان يامان ئادەملەر بىلەن بىللە بولسا، نەپسىگە ھاكىم بولالماي قالىدۇ. خوش. ياخشى ئادەملەر بىلەن بىللە بولسا، بۇ نەپسىنى يەڭگىلى بولىدۇ. بەشىنچىسى، خوش. ئاللا تائالانى كۆپ زىكىر قىلىش. زىكىر تەسبىھنى كۆپ ئېيتىش. بۇ زىكىرلەرنى ئېيتقاندا مەنىسىنى بىلىپ، ئويلاپ، ئاللا ئوقۇساق، بۇ بىزگە نەپسىنى پاكلاش ئۈچۈن ناھايىتى بەك پايدىلىق. شۇڭا رەسۇلۇللا ھەر دائىم بىزنى زىكىر ئوقۇشقا، سۇبھاناللا ۋە بىھەمدى، سۇبھانەل ئەزىمنى 100 دەڭلا، لا ئىلاھە ئىللاللانى مانچە دەڭلا دەپ ئۆگىتىشلەر مۇشۇ نەپسىمىزگە ھاكىم بولۇش ئۈچۈن. ئالتىنچىسى، خوش. پەرز ئىبادەتلەرنى ئۆز ۋاقتىدا قىلىش. ئەمدى بىر ئىشىمىز بار. ئىشقا چىقىپ تۇرساق، نامازغا ئازان ئوقۇدى. خوش. مەن ئىشىمنى قىلىۋېتىپ، ھېلىراق ئوقۇياي دېسەك، نەپسىمىز بارغانسېرى، بارغانسېرى ئۇ ئىشلار ئاخىرسىدا چىكەتكىلى قوپقاندا، ئاران قىلىدىغان يەرگە ئاپىرىپ قويدى ئەمدى. خوش. ئەمما دەرھال ئەشەدە ئىشىمىزنى زۆرۈر بولسىمۇ توختىتىپ، ناماز ئوقۇپ ياكى باشقا ئاللا تائالانىڭ دىنىي بىر خىزمىتى بولسا قىلىۋېتىپ، باشقا ئىشنى قىلساق، بارا-بارا نەپس ئاشۇنىڭغا كۆنىدۇ. ئاشۇنداق قىلالايدىغان بولىمىز. شۇ نەپسىمىز، قەلبىمىز داۋاملىق پاك تۇرسا، ئۇنىڭ ئورنىغا ھېلىقى شەيتانغا ئىشىك ئېچىپ بېرىدىغان، نەپسىمىز كىرلىنىدىغان ئەھۋاللار يۈز بەرمەيدۇ. خوش. شەيتاننىڭكى نەپسىمىزگە كىرىدىغان يولىنى، دەرۋازىسىنى تاقاپ تۇرالايمىز ئەمدى. تۇرالايمىز. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ يەتتىنچىسى ئەمدى ئومۇمەن ماۋۇ بىلىمدار مۇسۇلمانلاردا كۆپ ئۇچرايدىغان مانا نەپلى ئىبادەتكە سەل قارايدىغان مەسىلە. بىلىمدار مۇسۇلمانلار نەپلى ئىبادەتكە ئەھمىيەت بەرمەي سەل قارامدۇ؟ ياق، ئەمدى ئۇلار ھېلىقى پەرزنى قىلسا، نەپلىنى قىلمىسا گۇناھ بولمىغاننى بىلىدۇ يا. ئاۋۇ نېمە، ما ئۆزىمىزنىڭكى خوتەن پەدىسىدىكى مانا دېسەك، ما تۈرك مۇسۇلمانلار ئۇ قورقىدۇ. نەپلى ئىبادەتنىمۇ، سۈننەت ئىبادەتنىمۇ قىلمىسام قانداق بولىدىكى دەپ. ئوخشاش ئەمدى ئەھمىيەت بېرىپ قىلىدۇ. ئوخشاش قىلىدۇ. ئەمما بىزلەر ئەمدى ماۋۇ پەرزنى قىلسا، نەپلىنى قىلمىسا گۇناھ بولمايدۇ دەپ بۇنى بىلگەندىكىن، گۇناھ بولمايدىغانلىقىنى بىلگەندىكىن، نەپسىمىز ئوتتۇرىغا كىرىپ، قىلمىساڭمۇ بولىدىغۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ. ئەھمىيەت، نامازنىڭ سۈننەتلىرىگە ئەھمىيەت بەرمەيدىغان بەزى ئىشلار يۈز بېرىدۇ. مەسىلەن، ھازىر رامىزاندا. ئۆيىمىزدە قوناپ قالدۇق، 20 رەكەت تاراۋىھ ئوقۇيمىز. ئەمدى بۇ 20 رەكەت تاراۋىھنى سەككىز رەكەت ئوقۇسىمۇ بولىدۇ. خوش. نەپسىمىز قانداق قىلىدۇ؟ سەككىز رەكەتنى تېز-تېز ئوقۇۋاتساڭ بولىدۇ دەيدۇ. چۈشۈۋالىدىغان گەپ. ئەمدى بىز ئەگەر ئاشۇ نەپسىمىزگە ئۇنىماي، 20 رەكەت ئوقۇشۇم كېرەك دەپ بەش-ئالتە كۈن ئوقۇساق، ئۇ چاغدا ئۇ بىزگە 20 رەكەت ئېغىر كەلمەيدۇ. خوش، خوش. نەپسىمىزنى ئانداق تەربىيەلەش كېرەك. مۇشۇ ھەدىستە رەسۇلۇللا، ھەدىس قۇدسىيدە، ئاللا تائالانىڭ سۆزى يەنى. نەپلى ئىبادەت بىلەن ماڭا يېقىنلاشقان ئادەمنىڭ مەن تۇتىدىغان قولى، ماڭىدىغان پۇتى، كۆرىدىغان كۆزى بولىمەن دەيدىغۇ. ئانداق بولغاندا ئاللا تائالا بىزنى ساقلايدۇ. بۇنىڭ ئۈچۈن بۇ نەپلى ئىبادەتمۇ ناھايىتى بەك مۇھىم. بۇ بىزنىڭ نەپسىمىز ئۈچۈن. بىز نەپلى ئىبادەتلەر بىلەن ئاللا تائالاغا قانچىكى يېقىنلاشساق، يېقىنلاشساق. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچىسى ئەمدى بۇ ئىشلارنىڭ ھەممىنى ئەمدى قولىمىزدىن كېلىشىچە قىلىش بىلەن بىرگە، ئاللا تائالاغا مۇشۇ نەپسىمنىڭ پاكلىقىنى دەپ دۇئا قىلىش كېرەك. رەسۇلۇللامۇ شۇنداق دۇئا قىلاتتى. نەپسىمنىڭ پاكلىقىنى دەپ دۇئا قىلاتتى. ئۇنىڭدىن كېيىن نەپسىمنىڭ شەررىدىن پاناھ تىلەيمەن دەپ دۇئا قىلاتتى. ئاللا تائالاغا دۇئا قىلساق، ئاللا تائالامۇ بىزگە بۇ نەپسىمىزنى پاكلاش ئۈچۈن ياردەم بېرىدۇ. ئۇنىڭ بىلەن تېخىمۇ ئاسان نەپسىمىزنى پاكلىيالايمىز. خوش. يۇقىرىدا نەپسىنىڭكى ھېلىقى ئىستەكلىرىگە، تەلەپلىرىگە خىلاپ ئىش قىلىش ئازراق ئەمدى نەپسىمىز ئانداق بىر ئىشنى، مەيلى ياخشى بولسۇن، مەيلى يامان بولسۇن، ھەددىدىن زىيادە بىر ئىشنى تەلەپ قىلسا، ئۇنى قەدەر قىلماسلىق ياكى ئاز قىلىش، ئۇنداق قىلساق، نەپسنى تىزگىنلىگىلى بولىدۇ. نەپس ئۇ چاغدا بىزنىڭ گېپىمىزگە ئۇنايدىغان بولىدۇ. نەپس ئۇنايدىغان چېغىمىزدا بۇ نەپس، بۇ دېگەن، إن النفس لأمارة بالسوء، يەنى ئىنسان يامانلىققا بۇيرۇيدىغان نەپس. مۇشۇنداق تەربىيەلىگەن ۋاقتىمىزدا بۇ نېمىگە بارىدۇ؟ نەپسىل لەۋۋامىگە ئۆتىدۇ. شۇڭا ئاللا تائالا، لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة. بۇ نەپسىل لەۋۋامە بىلەن قەسەم قىلدى. بۇ نەپسىل لەۋۋامىگە ناھايىتى ئەھمىيەت بەرگەنلىكى ئۈچۈن ئاللا تائالا بۇنى ناھايىتى مۇھىم بىلگەنلىكى ئۈچۈن قەسەم قىلدى. نەپسىل لەۋۋامە دېگەن نېمە؟ نەپسىل لەۋۋامە دېگەن ئاشۇ ئىگىسىنى بىر گۇناھ، بىر خاتالىق قىلىپ سالسا، نېمىشقا قىلدىڭ دەپ ئەيىبلايدىغان. ئەيىبلايدىغان، خوش. ئەمدى بىز باشتا نېمە دېدۇق؟ نەپسىمىزنى ئەيىبلاپ تۇرۇش كېرەك دېدۇق. ئاشۇنداق قىلىپ، مۇشۇ ئىشلارنى قىلساق، كېيىن بۇ نەپس، بىز ئۇ نەپسنى ئەمەس، ئۇ نەپس بىزنى ئەيىبلايدىغان بولىدۇ ئەمدى. خوش. نەپس بىزنى ئەيىبلىگەن ۋاقىتتا بۇ چاغدا بىزنىڭ ۋىجدانىمىز، ئاللا تائالاغا بولغان ئىخلاسىمىز، ئاللا تائالادىن بولغان تەقۋا قورقۇشىمىز ئاشىدۇ. ئاشقاندىن كېيىن ئۇ چاغدا بىز ھەرقانداق چوڭ-كىچىك گۇناھلارغا مۇمكىن قەدەر ئۇنىڭدىن قاچىدىغان، يېقىنلاشمايدىغان بولىمىز. ئەگەر بىر خاتالىق قىلىپ سالساق، نەپسىمىز بىزگە نېمە قىلىپ، مالامەت قىلىپ، سەن نېمىشقا ئۇنداق قىلدىڭ دەپ ئەيىبلىگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىز تەۋبە قىلىمىز. مەن بۇ قىپتىمەن دەپ. شۇنىڭ بىلەن ئاللا تائالا تەۋبىمىزنى قوبۇل قىلىپ، بۇ قىلىپ سالغان گۇناھدىنمۇ پاك بولىمىز. شۇنىڭكى نەتىجىسى نېمە ئەمدى؟ مۇشۇنداق قىلساق، ئاخىرسىدا قايسى نەتىجىگە بارىمىز؟ مۇشۇ يول بىلەن، مۇشۇنداق قىلىپ، مۇشۇ تەقۋادارلىق بىلەن ئاخىرەتتە جان ئۈزۈۋاتقان ۋاقتىمىزدا ئاللا تائالادىن، يا أيها النفس المطمئنة ارجعي إلى ربك دېگەن ئايەتكە ئۇ چاغدا ئېرىشىمىز. ئۇ چاغدا نەپسىمىز مۇتمەئىن بولىدۇ. ئاللانىڭ رەھمىتىگە، ھەممىگە ئۇ چاغدا ئاللا تائالا بىزنى شۇنىڭ بىلەن جەننەتكە ئېلىپ بارىدۇ. دېمەك، نەتىجىسى. يەنى دېمەك، ئەڭ ئاخىرقى بۇ نەپسىنى پاكلاشنىڭكى نەتىجىسى، يەنى بىزنى ئاللانىڭ جەننىتىگە باشلايدۇ. ھە. نەتىجە شۇ، يەنى. ئۇنداق. بۇ نەپسنى پاكلاش مۇشۇنداق مۇسۇلماننىڭكى ھاياتىدا مۇشۇنداق مۇھىم، قىيىن ۋە بىر ئۆمۈر مۇجاھىدە قىلىش كېرەك. بىر ئىبادەت يەنى. ئاللا رازى بولسۇن، ناھايىتى ياخشى ئوچۇقلىما بېرىپ ئۆتتىلە. ئاللا تائالا بۇ پروگراممىمىزنى پۈتۈن قېرىنداشلىرىمىز ئۈچۈن مەنپەئەتلىك قىلىپ بەرسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۇنىڭ بىلەن بۈگۈنكى ئىسلام ئەخلاقى ناملىق پروگراممىمىزنىڭ بىرىنچى بۆلۈمى ئاخىرلاشتى. يەنە ئىنشائاللا بۇندىن كېيىنكى بۆلۈملەردە كۆرۈشمەك مەقسىتى بىلەن، ئۈمىدى بىلەن ھەممىڭلارنى ئاللا تائالاغا تاپشۇردۇق. خەير خوش، ئامان بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.